هاي شد روحك مليح. تعويضات المطرودين المغاربة يوم عيد الأضحى 1975، وإرجاع جميع الأموال المنهوبة بالقيمة المالية ديال الدولار في ذيك الوقت. دابا تعويضات الدولة المغربية عن خسائر حرب الصحراء. يا قلبي يا قلبي يا قلبي يا قلبي. صافي، وتعويضات لأسر وذوي حقوق من عائلة شهداء القوات المسلحة الملكية في حرب الصحراء. وباش نختموها ويكون ختامها مسك، راني عارف اش كنقول، راه كنهضر sérieusement، راه ماشي هذا الشيء ما فيهش الضحك. ما كاينش الضحك. اعتذار رسمي من الدول العدو الشرقية في الأمم المتحدة يذاع على الهواء مباشرة في جميع القنوات العالمية. ها هو كيجري اختي، كيجري، ها هو ثم ها هو. هنا نقدر نقول لك انا ندير معاك نسامحك بعدا في قلبي وامام الله ما نسامحكش، ولكن نقبل بما هو سياسي واقتصادي. الف مبروك، ربحت العصبة ويو. الا ما راكش داير abonné غير abonner، ادخل لل compte تاعي وكاين فيه بزاف les vidéos شابين.